پارليامينٽ ۾ منظور ٿيل عدالتي سڌار وارو بل عدالت ۾ چئلينج ڪيو ويو. وڪيل سعيد آفتاب اسلام آباد هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪري ڇڏي. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته سپريم ڪورٽ جا رولز ٺاهڻ جو اختيار رڳو عدالت وٽ آهي. ان حوالي سان قانون سازي ۽ بدنيتي تي ٻڌل آئين جي آرٽيڪل 70 تحت ايڪٽ آف پارليامينٽ وسيلي سپريم ڪورٽ جي اختيارن کي محدود نٿو ڪري سگهجي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.